السلام علیکم، اساں ہک صحرا دے وچ پہنچ چکے ہاسے۔ اتھاں ہئی ہک میلہ اور زبردست اتھاں خوبصورت اے جہاز ہئی تے ایندے تے بندے ٻہہ تے لوڑے کھانن، جو کہ ہک ہے تاں اصلی جہاز، لیکن او جہاز نہیں جیڑھا ایروپلین ہوندے یا ہیلی کاپٹر ہوندے۔ جیڑھا بندہ اوندے تے لوڑا نہیں کھا سڳدا تاں ایندے تے ٻہہ تے لوڑا کھاوے، بالکل اصلی لڳسی۔ اے ہݨ جہاز اݙدا پئے، ویندا پئے، تہاکوں ݙکھینے ہیں۔ زبردست نظارہ ہے۔ اے اݙی ڳئے، اے ہݨ اݙی تے اتے ویندا پئے تے زبردست خوبصورت نظارہ ہئی، جیڑھا اساں اتوں ٻہہ تے نظارہ ݙٹھے سے، چس آ ڳئی ہے۔ تے جہاز اݙدا ویندے تے علاقے دی سیر کریندا پئے تے ہر شے وی آئی پی نظردی ہئی۔ اے ہݨ اتے اݙدا ویندے تے پورے علاقے دا نظارہ ݙکھیندا پئے تے تساں ݙیکھ سڳدے ہو زبردست ماحول ہئی اے جہاز تے ٻہوݨ دا۔ تے اے اتے ہک ٻیا وی جہاز اݙدا ودے، او وی بندے کوں لوڑے کھویندا پئے۔ تے اے ماشاءاللہ ہݨ جہاز تلے وی آندا ویسی۔ تے اے آہستہ آہستہ تلے لہہ آئے۔ تے ہݨ ولا ایکوں آپاں اݙیسوں چا، اتھوں ویسی پیا۔ اے کیا ہݨ ولا ہک لوڑا ایویں کھادی آسی۔ ول جیڑھے تلے لہسی، او وی تہاکوں ݙکھیسوں۔ زبردست نظارہ ہئی۔ اے ہݨ واپسی آ ڳئے جہاز۔ اے ہݨ تلے لہندا پئے۔ او مزہ آ ڳئے، وݙے زور دا زبردست جہاز ہے۔ جیڑھا بندہ نہ ٻیٹھا ہووے اوندے تے ٻہہ تے چیک کریسے۔ اگر ویڈیو ساݙی پسند آئی ہووے، لائک کریسو، چینل کوں سبسکرائب وی کریسو۔ وی آئی پی جہاز۔